دا مدینہ میں دایر کلے وقت چی یو ظلم اولی دلے چشنا روزا کے اوسی دلے مپا بڑو جرو کاوالے دیار کسی کوا ملنگ کشن باو ماں کدا جنن کلی تلاړم بیا پل مبیرن غاړم خدایا دیدنی اوسل غواړم زکا هر وخت درتا جاړم پجون دی اوسل را نصیب کړی دیدنو نا هلتا زمونږ پیغمبر دے ټولو نبیانو کی بہتر دے خواکی پروستی اکبر دے ورسار بل حضرت عمر دے دی خوش نصیب چی چائی کڑی دیدانو نا رب نازل کڑے پر قرآن دے صفاتی کڑے پک سبحان دے ٹولو نبیانو کی سلطان دے اللہ ور کڑے اوچت شان دے تد پسر اللہ پیدا دی جہانو نا سوک چی دنیا کی رب رازی کری پا آخرت بخوشالی کری ہر سوک برم سرا پیشی کری نبیان بطول نفسی نفسی کری زمون نبی بزمون کری شفاعتونا زڑ میں دیار کلی تاکیگی رتائشین گنبد یادیگی دہی جرغم سی وکیگی ٹولار منو نمی جاڑیگی زدا جنن سرا واللہ منا لارما زڑ میں مدینہ غوڑی خلشنا روزا غوڑی نکوی قرار کلا تل دیار کسا غوڑی زڑ میں مدینہ غوڑی خلشنا روزا غوڑی نکوی قرار کلا تل دیار کسا غوڑی نکوی قرار کلا تل دیار کسا غوڑی مدینہ ډیر لري جمال پیداین د چرته سیال حجان وردرومی کال پکال شپای دوی زړه خوشال زباد نصیب یې کوي نشم دیدانو نا هلتا مدام بہر بہار وی دا عاشقانو جڑ قطار وی چی نصیب چتا دیدار وی ہگو بزرو نپکارار وی زبی قرار پا عجم کی جنگاو ماں د جانن لویا مرتبہ دا حضور امام الانبیاء دا دنیا دت پسر پیدا دا بے حد گرن پپا کلا دا ربی خوڑلی دی پسلفو کا سامونا مدینہ سمرد حسینہ دپ ہر چا بندی شیرینا لری ہر سکور سارمینا اسادی تر صفات کاوینا زکا چکڑی قرآن دی صفاتونا اللہ ورکڑی لوی مقام دے کڑی یہ رب سرا کلام دے اساد نبی اساد نبی تدار غلام دے ورطا ولن لسپ سلام دے کڑی باتر مرگدان
شیرین یا صفاتونا خدایار دیدن یو سل راکا تزم جوڑا واسلا کا متا جنم دار گدا کا دا آستا ارمن پورا کا نور دی پاتشی نمگڑی ارمانونا زڑم مدینہ غوڑی خلشنا روزا غوڑی نکوی قرار کلا تل دیار کسا غوڑی نکوی قرار کلا تل دیار کسا غوڑی زڑم مدینہ غوڑی خلشنا روزا غوڑی نکوی قرار کلا تل دیار کسا غوڑی نکوی قرار کلا تل دیار کسا غوڑی نکوی قرار کلا تل دیار کسا